دنباش گدارن دلال ورا پرخودرس پودکسته از عمر فاروق باران جوه پودکسته نوتین خاین سر حیات را دیگینم و ساعته و دقیقه و نکبن به دنگ خواب و رامه هین هنکی شرقی هین هنکی غربی مسئله و مناقشه این سر تکامل شرقی و غربی جبل دا بالا من پردکشینن دفکرم و دبیجم هر حال لوکاسیونا سروج ازلی مزن بومه تسیرکا تام لوی کریه ازی هینی زار بوم ج کتاب مکتبه ج شور گوتنن مزنان ج رادیو و تلویزیونه من فهم دکر که اگر از بیلا غربی ده هرم از انقره و دیر نببینم اگر از بری خابدم شرقی جی و دیاربکر و درسم ببن نسیبین جاوین من د خریطه این ترکیه دا انقره پایتخت هما بجه لورته بو لی بمن وردهات کو سروج لورته لورتا ترک بونو کرد بونه سانکی اگر از جه سروج بغربی دا بچوما من دکرا به فن و فیزیک و موزیک مدرن بون و مدنیت بدیتا و بکوبار بونه از دکرا ترک تر بوما و اگر از بشتاقی دا بچوما جی من دکرا به مدرسه و مزگفتان دین و ایمان بدیتا و بسکنین سیاسی از ذکر کرتر ببوما جن ببرم والحاصل کلام شرق دل بو من غرب عقل و روشه تسیرک آور ورگا مزن لمن کرکو ده حیات خدا هما بجه من چه قرار دا بری قرار استم ده ارتا دل و عقل خدا مام و کومچه ترجیح کرجی دوراتم ترجیح هادن بمن راست هات دی بیرا من دی امتحان لیسیان دا من لیسین دیاربکر ترجیح کربون لی معلمکی منی جهلا قردنزه دما بترجین من حسیابو بقهر گوتبو امبری وددن غربی لواجی خصوصی خدایا بر آخراب و هون شرقی ترجیح دکن معلم ترک و تورانی به زوره ترجیح به من دابون گوهراندن و خواسته بو از لهلا بورسا و استانبول لیسیه بخونم لی تالی من لیسه جی لسروج خاند و شرق و غرب جی درسان هنکی دن بون مراق دقافه من دا درسا ادبیات ترکی دا پرسک بو مثلا اثر پیشی یا ترجمه یا جیل غربی جواب جی تلماق بو بره یوسف کامل پاشا و دوراجی احمد تفیق پاشا لسوانتیو و تلماق یا فرانسوا فنلون ترجمه کربون او اثر غربی سال 1699 در کتیه و عثمانلیان ancak سال 19 آنینه و ترجمه کرنه. عجیبا گرانه پر انترسانه عربان و فارسان جی غربی بری او رومان آنینه زمان خواهین شرقی. روسان جی وان روسین کو بر رومان و نویسکارین خالدنه دنگ دانه غربی بری گشکان لسوانتیو ده تلماق ترجمه کرنه. من او رومانا نخواندیه تی زانین کو در رومان دا تلماکوس لپی باب خیوانده دکه و لوی دیگره تاریخچی و تئوریسین دبیجن تکامل شرقی جی 19 هان بیرو باوری خا به گوتنک معنادار باب خواونده کریه کو نورماله جی او قاس اثر غربی خصوصی لسوانتیو ده تلماق وره ترجمه کرن شرق لشرقی غرب لغربی اسپر درنگ علمیم کو روجلات شرقیه و روجاوا جی غربیه روجلات و روجاوا حتی سر سالنده هزاری جی به کتنه هنک حرف نوان جهل و هرمان بیتر سبا تعریف کرنا و وقتان لبر گوهن مندکتن روحلات و راوا روجاوا رواوا راوا مالاوی زمانی آوا کو تم دغازه حرفان جخا داوشینه خا سوک بکه زمان و سوک ببه زمان لمسئله گران غرب و شرقه سال یونیورسیته دما منبر خدا غربی ج سروج چوم استانبوله از به اسمری آخا شرقی هاتم حسباندن و دما منبر خدا شرقی از چوم دیاربکر و شرنقه از به شورین خا و بخاین کو لگور خا ین شینین وهله بدیفتون بو غربی هاتم حسباندن البته مره لدنه لکوبجی هلک شرقه هلک غربه لی اگر مره تام نجه هر دو هلان به و نکانه بخار را گره و سندزک خواشه که او جی انسان مینا من را درده به درمانه گودارن دلال اماتن داویه برنامه خواه پر خود رس پودکست هر پینشم ده ساعت 5:05 پی ام دا بخلک کنو بور رایه و گاوه بخاطره و